بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے، خیر خیریت ہے؟ میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پیو سلیم سرمد یوٹیوب چینل۔ تے شروع کرنے ہیں اڄ دا ویڈیو۔ لیکن ایں توں پہلے میری گزارش ہے کہ اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا تاں مہربانی کر کے چینل کوں سبسکرائب کر گھنو تے نال بیل آئیکن کوں پریس کر گھنو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے، پہنچدی رہے۔ تے شروع کرنے ہیں اڄ دا ویڈیو۔ ہاں جی ویورز، جیویں تساں ݙیہدے پئے وے، اے مٹی دیاں ٹرالیاں، اے دمانی علاقے وچوں کل 13 توں پچادھو مختلف جہیں توں بھر کے نیندن لوگ۔ تے ول انہیں کوں پراپر کور نہیں کریندے، ݙیہدے پیو ڈالا پچھوں صحیح بند کائنی۔ اے ساری مٹی ڈھاندی ہے۔ کارپیٹ روڈ ہے، چوٹی بالا توں چوٹی تک اے سارا تباہ کر ݙتے ٹریکٹر ٹرالیاں نے۔ اگر پٹرولنگ پوسٹ چوٹی بالا دے انچارج اے ویڈیو ݙیہدے پئن، مہربانی کر کے انہیں کوں اچھی طرح تے کور کرن، ٹرالیاں نے کوں پابند کرن تے انہیں دی مینٹیننس چیک کرن تے کور کراون۔ سیٹھ اقبال، اے سیٹھ اقبال پل 13 دا وݙا آڑھتی، میرا سوتر ہی ہے، میرا بھرا ہی ہے۔ السلام علیکم۔ میری بھری، السلام مستری۔ کیا حال ہے؟ میری بھری، میں غریب آدمی ہاں، آڑھتی ہاں۔ اے ماشاءاللہ سئیں بڑا محنتی نوجوان ہے، ساݙا وݙا بھرا ہے محمد اقبال بزدار۔ اے تساں جیویں ݙیہدے پیو، اے سردی ہووے، گرمی ہووے، ایندی اے دکان اتھاں ہوندی ہے پئی۔ تے اے موسم دے مطابق، کݨک دے موسم کݨک، کپاہ دے موسم کپاہ، اتھوں ݙیہدے پیو شام تݨی الحمدللہ اپݨی روزی کر ویسی۔ اے انہاں دا کانٹا ہے، انہاں دی سواری کھڑی ہے۔ تے اے نال انہاں دا ہمسایہ ہے دلدار حسین وڈانی۔ اے انہاں دی پنکچریں دی شاپ ہے، حاکم خان وڈانی۔ اے بھرا میرے خیال دے وچ اپݨا پنچر لویندا ہے ٹریکٹر کوں یا موٹر سائیکل کوں۔ دلدار، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیر ہے۔ الحمدللہ خیر ہے۔ کتھے دا حال ہے؟ ٹھیک ہے، روانہ پئی ہے۔ روانہ پئی ہے۔ اچھا۔ جی ہاں۔ او کھوکھا تے ویچ چھوڑیے سی؟ جی ہاں، جی ہاں، کھوکھا ویچ۔ زواری کیتے ویچے سی؟ نہ، نہ، او کھوکھا اوویں ویچے سی۔ زواری تے سویر دا ویزا جمع ہو۔ اچھا، اللہ تعالیٰ انہیں دا اے سفر قبول کرے، اللہ تعالیٰ انہیں دیاں زیارتاں جیڑھے ہن، اللہ کرے انہیں کوں نصیب تھیون۔ کیونکہ باقی اے ݙیہدے پئے وے سویر the time ہے۔ حاکم صاحب تہاݙے کٹھے آ ڳئے۔ اے ویورز پل 13 دا کچی کنال دا چوک ہے۔ اے نکلدے ہیں ٻوٹے۔ دلدار کٹھے ہیں؟ اللہ خیر۔ اللہ خیر کرے۔ اے ٹریکٹر ٹرالیاں سوتر کٹھے ہیں۔ ٹریکٹر ٹرالیاں جیویں ݙیہدے پیو، اے کور کائنی کریندے، انہیں کوں مٹی ڈھاندی ہے، کارپیٹ روڈ ہے، اے ڈبل لیئر، ڈوئل لیئر کارپیٹ روڈ ہا، جیکوں اپݨا ݙو دفعہ ایاں سمجھو کہ ݙو ڈبل لیئر۔ اڄ ٹردے پئے ہیں۔ کچی کنال دا کم وی نال نال تھیندا پئے، جتھوں بھنا ترٹا، ریپیئرنگ جتھاں ضرورت ہے، اتھاں کریندے پئے ہن۔ تے کمپنی دے بندے، اے کرین لڳی ہوئی ہے۔ اے کمپنی the plant ہے، پل 13 دا۔ اے جیڑھا سامݨے، اے سامݨے کچی کنال the plant ہے۔ اے ویورز کپاہ دا موسم ہے۔ اے ݙیکھو کپاہ، کسان کافی سیزن کپاہ دے، پر جیڑھی کپاہ بچی پئی ہے، او کھائی پئی ہے۔ ڈاکٹر عبدالقادر۔ ایندا تعارف توں کرا۔ ڈاکٹر عبدالقادر۔ مکمل تعارف کرا، منڈھ لا کے۔ تعارف تو تیں کراوݨا جیڑھا اوں ویلے توں کراوݨا تعارف۔ میں اوں نہیں تعارف کرا سڳدا، ہݨ معزز بندہ تھی۔ کیا حال ہے؟ اے دوست ہن ساݙے، ماشاءاللہ، عبدالقادر خان سرکار بڑے محنتی نوجوان ہن اور پی ٹی I دے بڑے جیالے ہن۔ پی ٹی I دے مریض ہن، مریض۔ پی ٹی I دے اپݨا راشد گزار آہدے، ساݙا بھرا آہدے، پی ٹی I دے مریض ہن، دائمی مریض ہن۔ دائمی مریض۔ تے اللہ تعالیٰ انہاں کوں شفائے کاملہ عطا کرے۔ تے اے میرا کاروبار ہے اتھاں ہوٹل، اے دکان، اے الجزیرہ ہوٹل۔ الجزیرہ ہوٹل۔ الجزیرہ دے مالک ہن۔ الجزیرہ دے مالک ہن، راشد خان بزدار ہن، مختیار خان بزدار ہے، ساݙا سوتر ہے، بھرا ہے۔ تے ایݙو راشد خان دی آڑھت تے دکان ہے، سروس اسٹیشن دے نال۔ تے باقی سویرے سویرے اپݨے کم کیتے ٻیٹھے، چاہ پاݨی پیوݨ ہوندے۔ تے اساں اپݨے کم تے اجازت گھندے۔ بہت چاہ پیو۔ مہربانی۔ اللہ خیر کرے۔ بہت شکریہ۔ تے اے پل 13 تے گہما گہمی شروع تھی ڳئی ہے۔ مختلف ریڑھیاں والے، سبزیاں والے اپݨے کم کاروبار لئی آئے ٻیٹھن۔ کیا کچھ ہے؟ وعلیکم السلام۔ تے ایں پاسوں ݙیکھ گھنو تساں، اے ہر بندہ اپݨی روزی دی ڳول اچ سویرے سویرے نکل آئے۔ اللہ تعالیٰ بڑا رازق ہے۔ تے اے ایݙو بھی آڑھت ہے کپاہ دی، داݨے دی۔ تے اے ایں جوان کوں ݙیکھ گھنو، اے بڑا محنتی ہے۔ اے حبیب خان ہے، ساݙی چوٹی شہر دا ہک اچھا دوست، اچھا مہربان ہے، انہاں دا بیٹا ہے۔ جنہیں دا اے اپݨا ہک ٹھیلا ہے۔ برف بھی لیندن ہر سال، ہر سیزن تے۔ برف دا جیڑھا وݙا پھٹا ہوندے، ہنائیں دا ہوندے، ہر ٹائم موجود ہوندے۔ تے رات کوں اتھائیں رکھی ویندن، آپ نہ جو ہمن کوں چا ونڄے، مسئلہ کائنی۔ رکھی ویندن۔ کوئی پھٹے تلے پیسے رکھی ڳیا، ٹھیک، نہ تو راہ للہ۔ باقی الحمدللہ اڄ کل اے اپݨا اے محنت مزدوری اے سلسلہ ہے۔ بہترین انہاں دے چاول ہوندن۔ پل 13 تے آؤ، پچادھی چوک دے اُتے جیڑھا مریاں والا چوک سݙیندے، پچادھی چوک بزداریاں والا۔ اتھاں انہاں دی اپݨا چاول چھولے دی ریڑھی ہے، چاول چھولے پل 13 توں اتھاں ہی کھوائے۔ باقی ایݙو سبزی دکان ہے، اللہ خیر کرے بھائی۔ اللہ خیر۔ اڄ میں مختصر جیہاں تعارف، مختصر جیہی ملاقات دوستاں نال۔ اے فروٹ دا انہاں دا کی ہوئے دکان ہے سبزی دی، باقی انتہائی مناسب نرخ ریٹ دے اُتے سبزی وچیندے۔ پل 13 تے ٻیا وی ٻہوں سارے دکان ہن، سارے وسیبی ہن الحمدللہ۔ لیکن کوشش کریندن عوام دی جتنا خدمت تھی سڳدی ہے۔ باقی کہیں ویلے چیزاں گھنسوں انہیں کنے ول تاں پتہ لڳسی جو سستا مہنگا، اللہ خیر کرے۔ شاید کٹھے ہوں۔ السلام علیکم۔ اے تے ہݨ ڄلدے پئے ہیں اڳوں تے۔ اچھا ویورز، ڈی جی کینال دے وچ پاݨی چھوڑ ݙتا ڳئے۔ تریجھا ݙینہوار ہے میرے خیال دے وچ پاݨی چھوڑ ݙتے ڳئے، کیونکہ داجل دے علاقے کوں پاݨی اچھا ضرورت ہے۔ او لوگ ٹوٹلی دارومدار، سارا دارومدار ہی ڈی جی کینال دے پاݨی تے۔ لوگ زراعت ویسے بھی ہر علاقے دی پاݨی تے ڈیپینڈ کریندی ہے۔ او لوگ گلہ بان ہن تے انہاں کوں پاݨی سٹور کرݨا پوندے تے گلہ بانی کیتے۔ تے پاݨی ویسے بھی ضرورت ہے ہر جا تے، ہر جاندار کوں۔ تے داجل دا علاقہ خاص کر کافی ضرورت ہوندی ہے۔ تے اگر نہر بند تھی ونڄے تو لوگ بڑے تسے تھیندے۔ تے پاݨی چھوڑیا ڳئے کجھ۔ تے ایں توں اڳوں سائفن ہے، سائفن توں پروں ہیڈ زیرو ہے، ہیڈ زیرو دا چکر لڳسی انشاءاللہ تہاکوں۔ ہݨ آ ڳئے اپݨے سٹاپ تے، پل 13 دے مین چوک تے۔ اے ساݙا مٹھائی والا بھرا ہے۔ اے بالی فروٹیاں والا ہے۔ اے بڑا، بالی دی کیجھی تعریف کروں؟ مانو، اے مانو تیرا ہمسایہ ہے، چنڳا ہمسایہ ہے، ماڑا۔ میݙا ہمسایہ سہی۔ ایہو ثابت ہے۔ اے مانو کجھ ہے، ایہو۔ شیطان کوں اتھاں تھوڑی ڳالھیں مندے نہ کڈھو، یوٹیوب چینل تے ویندا پئے۔ اے مانو کجھ آئی ہوئی۔ ہاں۔ میݙا ہمسایہ سہی، کتے نال بھڑاوݨ دا آہدا ہے۔ اچھا۔ پر تیرا پتر۔ آ بھائی۔ ہتھ کے ٹھنڈا۔ ہاں، اے بڑی محبت ہے انہیں ݙوہیں دی آپس دے وچ، اچھا، لوگ آپس وچ محبت ہے۔ محبت سہی۔ سویر سویر the time الحمدللہ ݙوہائیں اپݨا مانو خان تو اے بالی خان اپݨا ݙوہائیں اپݨے اپݨے کم کوں۔ مانو خان دی اپݨا چاول چھولے دی ریڑھی ہے، کوٹ چھٹے توں آندے وے، پل 13 تے۔ چوٹی وی کراس کریندن، پل 13 تے آندن۔ میں تقریباً مانو کتنا عرصہ تھی ڳیا اسی تک اتھاں؟ 21 سال۔ کوٹ 21 سال دا عمر ہے۔ سردی ہووے، گرمی ہووے، بارش ہووے، مانو کوٹ چھٹے کنے تقریباً نماز ویلے نکلدے، پل 13 تے چوٹی، اتھاں آ کے 21 سال ہی بندے کوں تھی ڳئے، مسلسل محنت کریندے ہوئے۔ تے جیکوں انسان جیڑھا روزی ڳولݨ تے آوے نا، اللہ تعالیٰ اوکوں روزی ݙے ݙیندے۔ سارا حرام کرا پئے۔ لیکن ہمسائے مانو کوں اچھے نہیں ملے، ایہو ݙکھ ہے۔ ایویں نا مانو؟ یا باقی ہمسائے بھاری ملے۔ تے اے بالی خان ہے جیڑھا مانو نال کافی محبت کریندے تے چھیڑی رہ ویندے۔ کٹھے ہیں مانو۔ تے ہݨ ڄلدے ہیں اپݨی دکان تے۔ اپݨی دکان کھلے ہیں۔ ایرو میرے دوست ٻیٹھے نو، سݙیندے پئن، میں تھوڑا جیہا انہیں کوں ایویں سلام کر گھناں۔ انہاں نال ملدے ہیں، ݙیکھدے ہیں اڄ۔ السلام علیکم۔ السلام۔ آفتاب خان۔ کیا حال ہے سردار؟ ذاکر خان، خالد خان، السلام علیکم۔ کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہے، خیریت ہے۔ اے تعارف میں شاید ڄاݨدے ہوسو، ݙوہیں جوان یوٹیوبر ہن۔ تے اے تہاݙے یوٹیوب چینل دا ناں کیا ہے؟ باقر آفیشل۔ باقر آفیشل۔ خالد، تیرے یوٹیوب چینل دا؟ خالد آفیشل۔ اے ݙوہیں کیویں؟ خالد بغلانی۔ خالد بغلانی، اے ݙوہیں یوٹیوبر ہن سئیں۔ پل 13 دی ماشاءاللہ اے نمائندہ شخصیات ہن، بڑے اچھے دوست ہن، نوجوان ہن، کاروباری ہن ݙوہیں۔ تے باقر خان the medical store ہے۔ خالد خان میرے خیال دے وچ سنگنگ وی کریندن۔ جی، جی۔ ایویں نا سئیں؟ بالکل۔ شاعری وی کریندن، سنگنگ وی کریندن۔ تے باقی اے انہاں دا اپݨا اے سیٹ اپ ہے میڈیکل سٹور دا، ماشاءاللہ ویسے وی کاروبار دن باقر خان دے۔ تفصیلی ڳالھ مہاڑ انہاں نال بٹ گپ لیسوں ٻہہ کے۔ فی الحال ایویں سرسری طور تے ٹردے پھردے میں کہ سلام دعا کر گھنوں۔ باقر خان کٹھے ہیں۔ جی ویورز، اے ہا پل 13 دا ایویں مختصر راؤنڈ۔ تے ایویں مختصر مختصر جیویں وقت ݙکھا سڳدے ہیں، ݙکھائے سے۔ باقاعدہ طور تے انشاءاللہ ول پل 13 کوں ایویں ایکسپلور کریسوں۔ اچھا چاہ the hotel کیڑھا ہے، روٹی کتھاں ملدی ہے، اس دے بعد چاول کیندے چنڳے ہن، چاہ کیندی چنڳی ہے، تے شکنجی کیندی چنڳی ہے، پاݨی کیندا چنڳا ہے، سودا کون چنڳا ݙیندے۔ تے اے سارا انشاءاللہ پل 13 دا وزٹ کریسوں دوستیں دے نال، چوٹی بالا، چوٹی، سارے علاقے، سیکٹر 0، پل 14، تے کوٹ چھٹہ، جامپور، اے سارے علاقے انشاءاللہ وزٹ کریسوں، خاص جہیں تہاکوں وزٹ کرویسوں، چنڳے چنڳے دوستیں نال ملسوں۔ تے انشاءاللہ، تے باقی فی الحال اجازت، کٹھے انشاءاللہ نیکسٹ ویڈیو۔